ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بۈگۈن مەن ئۈچۈن ئېيتقاندا، ئومۇمىي خەلق ئۈچۈن ئېيتقاندا بىر شەپە ئەمدى. مەن ئۈچۈن ئېيتقاندا، ئائىلەم ئۈچۈن ئېيتقاندا بىراز كىچىككىنە كۆڭلۈم ئىمىن تاپىدىغان، خۇشال بولىدىغان بىر خەۋەرنى ئاڭلىدىم. ئۇ بولسىمۇ مېنىڭ نەۋرىلىرىمنىڭ، بالىلىرىمنىڭ ھايات ئىكەنلىكىنى، ئائىلەمدە 21 ئادەمنىڭكى، قالغان بەش-ئالتە نەۋرەمنىڭكى رەسىمىنى كۆردۈم، ۋىدېئوسىنى كۆردۈم. مەن ئۇزۇن يىللاردىن بېرى، 2014تىن كېيىن ئۇلار بىلەن ئالاقە قىلالمىغان. مانا مەن مۇشۇلارنى مۇشۇنداق چاپلاپ، مۇشۇنداق ئىشلەپ، ئۆزەمنىڭ بىر مەھەللىسىدە 5000 ئامېرىكىلىق ئولتۇرىدۇ. مەن بىر ئامېرىكىلىقلارنىڭ بىر شۇ ئۆزىنىڭ شۇ كادىر ھۆكۈمەتتە ئىشلەيدىغانلار بار بىر مەھەللىدە، فېرفەكس ستېيشن دېگەن يەردە ئولتۇرىمەن. مۇشۇ 5000 ئادەمنىڭ ھەممىسىگە ماڭا ياردەم قىلىپ، بالىلىرىمنى ئاچىقىشىپ بەر دەپ مەن تارقاتقان مۇشۇنى. بۇنىڭدىن باشقا 430 كونگرېس، 100 سېناتورغا تارقاتتىم. ئۇنىڭدىن باشقا بارلىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغىچە. پەرياد دۇنيا، مېنىڭ بالىلىرىم، پەرزەنتلىرىم، نەۋرىلىرىم، مەن ئۈچۈن 20 يىلدىن بېرى ئازاب چېكىۋاتقان ئائىلەم، ئۇنىڭدىن باشقا مېنىڭ تۈرمىدە يېتىۋاتقان 3 مىليونلاپ، مىليونلاپ لاگېردا يېتىۋاتقان خەلقىم، ئۇنىڭدىن باشقا مېنىڭ ئىچكىرى ئۆلكىلەرگە ئەكەتكەن، ئاپىرىپ ئەرزان قۇل قىلىۋېتىۋاتقان قىزلىرىم، ئوغۇللىرىم، ئۇنىڭدىن باشقا ئىچ ئەزايىنى سېتىۋاتقان مېنىڭ خەلقىم، مېنىڭ خىتايلارغا مەجبۇرىي توي قىلدۇرۇۋاتقان قىزلىرىم، دەپسەندە قىلىنىۋاتقان پەرزەنتلىرىمنى قۇتۇلدۇرۇپ بېرىڭلار دەپ، مۇشۇ بالىلىرىمنى چىقىرىش ئارقىلىق مەن ئون مىڭلارچە، يۈز مىڭلارچە ئادەمگە مۇشۇنى تارقاتقان. بۇنىڭ ئىچىدىن ھەممىسى بۈگۈن سالامەتلىكىنى ئۇقتۇم. پەقەت مېنىڭ ئىنىم، سىڭلىم خەلچەم، سىڭلىم ئارزۇگۈل، نەۋرەم دىلدار يوق. قالغانلارنىڭ ھەممىسى سالامەت باركەن. رەھمەت. مۇشۇنچىلىك مەن، ماڭا مۇشۇنچە ئۇچۇرنى بېرىپ، مۇشۇ بالىلىرىمنىڭ ھازىر ھايات ئىكەنلىكىنى كۆرسەتكىنىگە، نەۋرىلىرىمنىڭ ئوقۇۋاتقىنىغا مەن بۇنىڭغا رەھمەت دەيمەن. بىراق مەن شۇ جۇڭگو ھۆكۈمىتىگە شۇنى تەلەپ قىلىمەن. يۇقىرىدا كۆپچىلىكلەرمۇ سۆزلەپتۇ. ھېچقانداق ھېچنېمە قىلمىغان بىر گۇناھسىز، ئاق كۆڭۈل، مېھماندوست، تىپتىنچ ياشاۋاتقان بىر خەلقنى مۇشۇنداق تۈرمىلارغا تاشلاپ، لاگېرلارغا تاشلاپ، ئۇلارغا ھەر خىل تۆھمەتلەر بىلەن ئىنسانىيەت تارىخىدا بولمىغان زۇلۇمغا دۇچ كەلتۈردى سىزنىڭ ھۆكۈمىتىڭىز، شى جىنپىڭ ئەپەندىم. مېنىڭ خەلقىم تارتىۋاتقان، خەلقىمنىڭ ئۇنىڭ ئىچىدە قىينىغان قىيناقلىرىنى ئىنسان تەسەۋۋۇر قىلىپ قوبۇل قىلالمايدۇ، بەلكىم ئۆزىڭىزمۇ قوبۇل قىلالمايدىغان دەرىجىدە. بىر ئىنساننى ئېتىپ ئۆلتۈرۈۋېتىش ئۇ باشقا، بۇنداق قىيناش بۇ باشقا. مانا مۇشۇنداق ھازىرقى ئەسىردە ئەمەس، بۇرۇنقى ۋە كېيىنكى ئەسىرلەردىكىمۇ ئىنسانىيەت كۆرمىگەن قىيناشلار تۇنجى قېتىم ئۇيغۇر خەلقىنىڭ ئۈستىدىن يۈز بېرىۋاتىدۇ. مانا مۇشۇ ئىشنى سىزلەر داۋاملاشتۇرۇۋاتىسىلەر. رەھمەت، مېنىڭ بالىلىرىمنى ھاياتكەن كۆركەتتىڭلار. لېكىن مەن يەنە شۇنى سىلەرگە تەۋسىيە قىلىمەن. بىرىنچى، لاگېردىكىلەرنى پۈتۈنلەي قويۇۋېتىپ، ئاشۇ نارسىدە بالىلار، ئەر-ئاياللار ئۆز ئائىلىسىگە قايتىپ كېتىشكە رۇخسەت قىلىڭلار. بۇ بىر ئىنسان، بىر ھۆكۈمەت، ئۇ مۇشۇ يەر شارىدا بىز ياشاۋاتىمىز دەيدىغان ئادەملەرنىڭ قىلىدىغان ئەڭ ئاددىي ئەقەللىي ئىشى بۇ. ئىككىنچى، ئىچكىرى ئۆلكىلەرگە ئەرزان قۇل قىلىپ ئەكەتكەن مېنىڭ پەرزەنتلىرىم، قىزلىرىم، ئوغۇللىرىمنى دەرھال قۇللۇقتىن ئازاد قىلىپ، زاۋۇتلارغا ئىشلەۋاتقانلارنى ئۆز ئىختىيارىغا قويۇڭلار. ئۇيغۇر خەلقى تىجارەتچى، دېھقانچىلىق ۋە ھەر خىل ئۆزىنىڭ تىجارىتى بىلەن شۇغۇللىنىپ، ئاشخانىلار ۋە تاماقخانىلار، باغۋەنچىلىك بىلەن ئۆزى باي بولۇپ ياشاۋاتقان بىر مىللەت. ئىشلىمەكچى بولسا، ئۆز ئىختىيارى بىلەن بېرىپ، ئىش ئىزدەپ، سىزنىڭ خىتاي پۇقرالىرىڭىزدەك ئۆز ئىختىيارى بىلەن ئىش تاپىدۇ. ئۇنى توپلاشتۇرۇپ، بەش مىڭلاپ، 10 مىڭلاپ ئاپىرىپ، ھازىرقى مۇشۇ ئەسىردىكى قۇللار بازىرىدا سېتىشىڭىزنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. دەرھال ئۇنى بىكار قىلىڭ. بۇ ئىككىنچى، بىكار قىلىپ، ھەممىسى قايتىپ. ئۈچىنچى، تۈرمىدە بېشىغا قارا خالتا كىيدۈرۈپ، ئىشكال كويزىنى سېلىپ، پويىزدا ئەپ چىقىپ بارىسىز. ئۇلارنى نەگە ئاپاردىڭىز؟ قايسى تۈرمىلەرگە ئاپاردىڭىز؟ ھەممىسى گۇناھسىز ئادەملەر. پۈتۈن ياش بالىلار، دەرھال قويۇۋېتىڭ. بىز بۇنىڭ ئىز-دېرىكىنى بىرمۇ بىر قىلىمىز. بىز بۇنىڭ ئىز-دېرىكىنى بىز ئەمەس، پۈتۈن دۇنيا، پۈتۈن ئۇيغۇر خەلقى، پۈتۈن دۇنيا خەلقى، پۈتۈن تۈركىي دۇنياسى ۋە ئامېرىكا ھەممىسى بىرمۇ بىر قىلىدۇ. شۇنىڭغا بۇلارنىمۇ دەرھال قويۇپ بېرىڭ. نېمە قىلىسىز ئۆزىڭىزگە ئاۋارىچىلىق تېپىپ؟ ئۈچىنچى، بىزنىڭكى مۇشۇ ئەرزان قۇللاردىن باشقا تۈرمىدە لاگېرغا ئادەم توشۇپ كېتىپ، لاگېردىن ئادەمنى تارقىتىۋەتتۇق دەپ دۇنيانىڭ كۆزىنى ئالا-چەكمەن قىلىش ئۈچۈن، ئۇ ھېچقانداق گۇناھ قىلمىغان، ئۇ ناماز ئوقۇغان، قۇرئان ئوقۇغان، ئايەت ئوقۇغان، ئاللاھۇ ئەكبەر دېگەن ئادەملەرنىڭ ھەممىسىنى ئالدىنى مۇددەتسىز، كەينىنى مۇددەتلىك كېسىپ تۈرمىگە تاشلىدىڭىز. ھەممىسى گۇناھسىز. بۇ جىنايەت بېكىتىپ قىلغان كېسىمنىڭ ھەممىنى بىكار قىلىپ قويۇۋېتىڭ. دېڭ شياۋپىڭ مەدەنىيەت ئىنقىلابىدا قانداق پاڭ-پاڭ قىلدىم دېگەن بولسا، سىز شۇنداق قىلىڭ. بۇلارنى قەتئىي قويۇۋېتىش كېرەك. گۇناھسىز ئادەملەر تۈرمىگە نېمىشقا گۇناھسىز ئادەملەر بىلەن توشقۇزۇۋېتىسىز تۈرمىنى؟ ئۇيغۇر دېگەن جىنايەتچى، ئۇيغۇر دېگەن گۇناھكار دېگەن مۇنداق بىر مىللەتكە، پۈتۈن بىر مىللەتكە قىلغان ھۆكۈمىڭىزنى بىكار قىلىڭ. ئەمدى يەنە بۇنىڭ ئارقىدا مېنىڭ دەيدىغىنىم، ئۇيغۇر زىيالىيلىرى، ئارتىسلىرى، ئۆلىمالىرىمىز ئالدىغا مۇددەتسىز، مۇددەتلىك قاماق جازاسى ھۆكۈم قىلدىڭىز. مەيلى ئابدۇقادىر جالالىدىن بولسۇن، مەيلى تاشپولات بولسۇن، مەيلى يەنە باشقا بىرسى بولسۇن. سىز بۇلارنى بىكاردىن بىكار بىر زىيالىيلىرىمىزنى سىز قىرىپ تۈگەتتىڭىز. بۇنىڭ دۇنيادا ئۆزىڭىزنىڭ يۈزىڭىز چۈشۈپ كېتىدۇ. دۇنياغا بولغان تەسىرى ياخشى بولمايدۇ. ئۆزىڭىزمۇ بىلىسىز، ئۇيغۇر خەلقىمۇ بۇنى قويۇۋەتمەيدۇ. ئۇيغۇر خەلقىنىڭ مىڭلارچە زىيالىيلىرىنى دەرھال قويۇۋېتىڭ، ئۆلىمالىرىنى قويۇۋېتىڭ، سەنئەتچىلىرىمىزنى قويۇۋېتىڭ. بىزنىڭ بۇلارغا قىلغان كېسىملىرىڭىزنىڭ ھەممىسىنى بىكار قىلىڭ. سىز بۇ مېنىڭ بالىلىرىمنى، مەن كۆرگەن، قارىغاندا، بالىلىرىمنىڭ بىر قىسمى، نەۋرىلىرىم سىرتتىكەن، راست، بىر قىسمىنى چىقىرىپسىز. مەن 2017-يىلى 12-ئايدا بالام قاھار ئالىم ئابلىكىم، ئىنىم مەھەممەتنىڭ بېشىغا خالتا كىيدۈرۈپ ئەكەتكەنلىكىڭىزنى ئاڭلىغانتىم. يەنە بۇ يەردە مېنىڭ سىڭلىم خەلچەم، بالىلىرى توختاجى ۋە ئىماملار بىلەن سىڭلىم خەلچەم يوق. قېنى ئۇلار؟ سىڭلىم خەلچەم خوتەندە ئائىلىسى بىلەن ئۇلار نە كەتتى؟ مېنىڭ تۆت ئىنىم، غەنى، ۋەلى، ياسىنجان، ئەخمەتجان دېگەنلەر ئاياللىرى بىلەن ئۇلار قېنى؟ ئەمدى ئاقسۇ كونا شەھەردىكى ۋىنسۇدىكى ئابدۇكېرىم ئاكام ۋە توقنۇز ئاكامنىڭ، مېنىڭ بالىلىرىمنىڭ نەۋرە مۇرادىل دېگەننىڭ بالىلىرى قېنى؟ مەن مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ رەسىمىنى، ۋىدېئوسىنى كۆرۈشنى خالايمەن. چۈنكى بۇلارنىڭ بار-يوقلۇقىنى مەن بىلىشنى خالايمەن. بۇنى بىۋاسىتە ئۆزەمنىڭ ئۇرۇق-تۇغقىنىم دەپ سۈرۈشتە قىلىمەن. ئۇنىڭدىن باشقا، يولدىشىم سىدىق ھاجىنىڭ ئىمام ھاجى، ئابدۇرېشىت، شوتىدىكى بىلقىز، ئاتۇشتىكى خاناچامنىڭ مۇشۇنىڭ بالىلىرى، ئۇلار نەدە؟ مەن ئۇلارنى بىلىشنى خالايمەن. يەنە مېنىڭ ئاخىرىدا بىر ئىزاھاتىم بار. بىز يېقىندا بىر پروجېكت ئىشلەپ، كەيس ئىشلەپ يوللىدۇق. ئاتۇش ئازاق گۇڭشېنىڭ مەييە دادۈي، بىر يېزا، مەييە دادۈيدە 23 مىڭدىن 24 مىڭغىچە ئادەم باركەن. بۇنىڭدا ھازىر 3-4 مىڭ ئادەم قېلىپ قاپتۇ. قالغان 20 مىڭ ئادەم نە كەتتى؟ بىز بۇنى تەكشۈرۈۋاتىمىز، ئىشلەۋاتىمىز. بۇنىڭغىمۇ سىزلەرنىڭ جاۋاب بېرىشىڭىزلارنى ئۈمىد قىلىمەن. ئەگەر مۇشۇ مەسىلىلەرنى مۇشۇنداق ياخشى ھەل قىلىپ، ئۇيغۇرلارنى قويۇپ بېرىپ، ئۇيغۇرلارنىڭ پۈتۈن ئەركىنلىكىنى ئۆزىنىڭ قولىغا بېرىپ، بۇرۇنقى ئەسلىگە ئەكەلسىڭىز، بىز سىز بىلەن يەنە ياخشى سۆھبەت ئۆتكۈزۈپ، مەسىلىنى ياخشى ھەل قىلىشقا تىرىشىمىز. ھېچقاچان بىز ھەممە ئىشنىڭ قان تۆكۈپ ھەل بولۇشىنى ياكى زوراۋانلىق بىلەن ھەل بولۇشىنى خالىمايمىز. زوراۋانلىقنى ئالدى بىلەن قىلىۋاتقان سىز، قان تۆكۈۋاتقان سىز، سىز ئۇيغۇرلارنى مۇشۇنداق قىلىشقا مەجبۇرلاۋاتىسىز. بۇنى شۇ سىز قىلىۋاتامسىز يا سىزنىڭ قول ئاستىڭىزدىكى ئادەملەر قىلىۋاتامدۇ؟ مۇشۇ مەسىلىنى تەكشۈرۈپ، جىنايى جاۋابكارلىككە ئۆزىڭىزنىڭ پۇقرالىرىڭىزنىڭ مۇشۇ ئۇيغۇرغا قىلىنغان قاتىللىقىنى سۈرۈشتە قىلىشىڭىزلارنى مەن ئۈمىد قىلىمەن. رەھمەت.